connecting letters. وصل الحروف: لام ألف، با لام، عين نون، كاف يا، لام ميم، لام نون، لام واو، ها لام، همزة لام يا، عين لام يا، عين ألف دال، فاء ألف زاء، خا لام قاف، سين را قاف، ضاد عين فا، حا سين نون، جيم ميم عين، عين سا را.